برنامه‌های دولتی رشد فوتبال در جمهوری تقاضا می‌نمایند که در دهات مملکت به ورزش هم توجه بیشتر ظاهر کرده شود و روند کار فرد مربیان فوتبال دهات باز هم رواج تازه پیدا نماید. این منظرها در فصل سرما چنین می‌نمایند و اگر بهار عالم افروز تنتنه کند، این مکان جای محفل‌های همیشه‌ای مردم جماعت کامسمول‌آباد ناحیه نورآباد میباشد. اگر به دیگر سمت آن اعتبار دهیم، این مرکز است که تمام هنر و مهارت ورزشگران را همواره افشا می‌نماید. در جماعت دیوتی کامسمول‌آباد دهه لنگر در برابر گذراندن مسابقه‌های دهه به دهه خواستی مردمی محل چون انامین بازی‌های ملی ورزشی رو دایر نموده ایستادیم که امروز ما از چرابینی از ورزشی فستیوالی بازی‌های ملی ورزشی از نمودی خروسجنگ ما امروز به مرزی تماشابینان گذاشتیم و دایر گردید که ما برای آماده نمودن خروس‌ها و مرحله مخصوص است که در تمام جماعت‌ها گذرانده می‌شود و این خاصی محل است و برای احیا نمودن چنین نمودی بازی‌های ملی ورزشی ما چنین چرابینان رو راه‌اندازی نموده ایستادیم. طی چند روز است که دسته‌های زیادی دهه‌های گرد و اطراف به مسابقه فرا گرفته شدند. نوابسته از باد و هوا جوانان تقویم چرابینی عمومی را عوض نکردند. همیشه بهر آن تلاش می‌نمایند که به مرحله اساسی مسابقات راه یابند. دور نهایی مسابقه را 6 دسته موفق دو گروه جالب نمود که این برات نیروسنجی آنها و تماشای مخلصان زیاد نیز تأثیری نیک رسانید. جوانان از چنین نمودی ورزش چنین چرابینی‌های دهه به دهه یعنی خرسند هستند که چنین چرابینی‌ها در محل دور گرده ایستادند و مقصد از برگزاری چنین چرابینی‌ها با مقصد ترغیب و تشویق طرز حیات سالم است که مردم پیوسته به ورزش مشغول می‌شوند. واقعاً عمومیت ورزش در این منطقه‌های کوهستان کشور بر اعلی مشاهده می‌شود. هوای سرد و شرایط نامساعد برگزاری مسابقه یگان مانع را برای آنها ایجاد کردن نمی‌تواند، چون که اهل دهه لنگر جماعت کامسمول‌آباد و قشلاق‌های گرد و اطراف به تربیت جسمانی و ورزش مراقی خاصه دارند. می‌سازد که برای چنین نفران دلسوز ساحه و فراگیری بیشتری نسل نورس و جوان به ورزش عمومی احسن و آفرین گوییم، چون که در مکانی که امکانیت هست محبت به ورزش موجود نیست. محبت به ورزش باشد اما شرایط به طلبات رشد ساحه کمی کاسته به نظر می‌رسد. از این برمی‌آید که صداقتمندانه رفتار نمودن جوانان به این ساحه همه جزئیات‌های دیگر را برطرف کرده می‌تواند. رقابت‌های چند روزه نشان دادند که فوتبالبازان دسته دهه لنگر به مقام اول سزاوار می‌باشند. جای‌های دوم و سوم را باشگاه‌های پندوچی و دوشاخه صاحب شدند. در فرجام تنتنه با شکوه جایزه سپاری صورت گرفت که غالبان و بهترین‌ها با انعام و مکافات‌های بخش کار با جوانان و ورزش ناحیه نورآباد قدردانی گردیدند. ما در باره بازی خیلی خوشحالیم که ما غالب آمدیم. ما کوشش کردیم که همین مقصد غالب رویم با مقصد خود رسیدیم. ما در دهه خود ما هم خیلی بچه‌های ما جوانان پرهوسن. ما در دهه تمرین میکنیم و 2 غلبه داریم. این سومین غلبه ما بود که با دست آوردیم. دسته رو چه خیلی تشکیل کردید؟ کدام سال چقدر تجربه دارد؟ از سال 2010 دسته ما هم دهه ما از سال 2010 است که تحت رهبر سیفالله جهانگیر مشق تمرین خود رو ادامه میدیم. وابسته به شرایط چی گفتنی هستید که حالا میبینیم که اونقدر شرایط خوب نیست اما محبت زیاد است؟ بله محبت خیلی زیاد. نه که جوانایی که در دهه اومدن یکنه همه یا مخلصی فوتبال هستند، همه مخلصی ورزش هستند. جدا هر یک مسابقه میگذرد به حد دهه ما اشتراک خوب میکنه.
مسابقه فوتبال به آخر رسید و جوانان زیاد باز هم برای برگزاری رقابت‌های دیگر آمادگی دیدند. فضای ادانه ورزش چهره‌های دیگر و نفران برآمند ورزش دستخوابانی را به هم آورد. در ابتدا نورسان تلاش آزمودن هنر خود را کردند. سپس با زور و بازوی خویش جوانان دهه‌های لنگر، عزت الله حلیموف، موجی خرف، دربند، سیاه آب، سینجید مهارت نیروسنجی دستخوابانی را نشان داده در 4 دور خاتمه یافته موفق شدند. هوسمندی آنها به این ورزش که بدون صرف تجهیزات و کارهای دیگری آمادگی دایر می شود خیلی زیاد می باشد. این نوع ورزش بسیار سرمخلص بوده در یک مدت کوتاه نتیجهش هم معین می شود و بحث و گفتگوهای زیاد را نیز از میان می برد. بسیار هم یعنی که نورسان یعنی که خوب اومده گردیده بودند و با آنها یعنی که آموزگاران تربیت جسمانی که در مؤسسه‌های تعلیمی یعنی که با آنها تعلیم میدن یعنی که با آنها بسیار همین کسب را آموخته بودند و در اینجا یعنی که بسیار هم خوب اومدگی جدی دیده بودند و غالبی گردیدند. اشتراک جوانان در این چهاربینی بسیار هم مشاهده می شود که امروز جوانان ما یعنی که خوب یعنی که تیاری دیده ایستادند در ساحه ورزش، در ساحه تربیت جسمانی و این شهادت از آن می‌دهد که دستگیری‌های به‌واسطه اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت محترم امامعلی رحمان نسبت نسل نورس نسبت نسل جوان است که این یعنی که ما و شما یعنی که با هم دیده ایستاده ایم. روند کار در همین 3 سن و سال میان کدام بهتر بود از نگاه شما؟ اینجا در این یعنی که از نگاه ما بسیار هم یعنی که ورزشگرانی که امروز از نسبت یعنی که آنمون جوانان بسیارتر ما یعنی که مشاهده میشد و سن و سال یعنی که پیران روزگاری در هم بسیار خوب قابلیت نشان دادن و اونجا که جوانان یعنی که هنر استعداد خود را نشان دادن و این یعنی که به نظر رسیده میشه که جوانان امروز یعنی که بسیار هم همین نمودهای ورزش رو خوب آموخته ایستادند. ورزش بانکشی خاص به معرکه‌های بیشتری سنتی بوده. آن دایره زیادی جوانان و نورسان و بزرگسالان و سابقه‌داران را در یک مدت کوتاه به هم آورد. در یک گوشه میدان نورسان و در دیگر منطقه ورزشگران موفق تلاش مبارزه مسابقات دستبی می‌کردند. شوق و شور مخلصان هم بر رفت مسابقه بانکشی تأثیری دیگر می‌بخشید. در مجموع توجه به عمومیت ورزش در ناحیه نورآباد خیلی زیاد است. همه علاقمندان ورزش را کسی در این میدان سر جمع نآورده است. محبت آنها به ورزش بیشتر بوده. همه روزه چنین همایش‌ها را تشکیل می‌نمایند که این به جریان کاری فردای مربیان و تربیت درست نسل نورس هم تأثیر نیک خود را می‌رسانند. یعنی که این نمود ورزش بندکشی در همه چهاربینی‌های یعنی که ورزشی که در حدود ناحیه برگزار می‌گردد یعنی که ما همچون مسئولین این ساحه از نمود یعنی که چهاربینی‌هایی که بخشیده به جشن نوروز بین‌المللی دایر می‌گردد و ما یعنی که پیش از آغاز مسابقه همین نمود بندکشی رو راه‌اندازی می‌نماییم و غالبان که جایهای خود رو اشغال می‌کنند و این نمود یعنی که ببینید در این نمود ورزش بسیار همون قوه رستم هم لازم است و در اینجا ما دیدیم که جوانان چقدر که قوا و نیروی توانایی خود را صرف کردند و غالب هم گردیدند. بعد آنه که نفران سالار به مبارزه بانکشی پرداختند، رفت سبقت دستوی باز هم جذابتر گشت. ورزشگران دهه لنگر افضلی مهارت خود را نسبت به رقیبانشان بیشتر نشان داده توانستند. در 3 زورآزمایی این چهاربینی آنها مجموع امتیازهای ضروری را صاحب شده میان 7 دهه‌های جماعت کمسمال‌آباد جای نمایان را اشغال نمودند. جهت فرق کننده رقابت نهایی آن بود که دسته لنگر بعد دوباره امر نمودن داور مسابقه رقیبان را از نقطه اساسی تا به مکان خاتمه مسابقه بردند که این از افزونی قوه آنها بار دیگر شهادت می‌دهد.
мақсад ҳамин буд ки мо бояд ҳама дасти якдигарро гирем, яъне ки дар ҳама ҳолат мо хостем ки яъне ки сафи ҳамин варзиш ҳам яъне ки доир гардад ва ҷавонон доим яъне ки бояд ки дастгири якдигар бошанд. мақсад ҳамин, яъне ки дар ҳамин роҳандозӣ гардани мо, яъне ки бисёр кардани ҷавонон, яъне ки ва ҷалб намудани ҷавонон ба ҳамин, боз ҳам ҷалб намудани ҷавонон бар ҳамин самти варзиш, инам яъне ки бубинед мухлисон бисёр ҳам яъне ки бо худ яъне ки як лаззат ҳам бурдан ва ин лазза мо яъне ки мушоҳида кардем ки ҷавонони мо бисёр ҳам қувваву далерии худро нишон доданд. тақрибан ҳар ҳафта дар рӯзҳои истироҳатӣ чунин манзараҳои зебои ҷавонони варзишдӯси ноҳияи Нурободро дидан мумкин аст. ин ҳолатҳои ҷолиб соатҳои махсуси худро надорад. ҷавонон ҳатто то нимаи рӯз талошу такофу ва муборизаҳои мусобиқоти анъанавии суннатиро тамошо мекунанд. варзишгароне ки ин пайраҳро бо муваффақона тай менамоянд, ҷояшон дар минбари ифтихории варзиши маҳал муайян мебошад. дар маҷмӯъ ҳамаи дилбохтагони варзиши оммавӣ пазмони баргузории ҳамешаи чорабиниҳои ҳудуди ноҳиявӣ мебошанд. ҷавонони имрӯза бо ташаббусҳои кумита ва бахшҳои ҷавонон дар маҳал ҳаматарафа дастгирӣ намуда истоданд ва чорабиниҳо дар як сатҳи хуб доир гарда истоданд ва ҷавонон аз чунин иқдомҳои кумита ва бахши ҷавонон шоданд ки чунин чорабиниҳо марҳила ба марҳила доир гарда истодааст ва барои омода намудани варзишгарон ба мусобиқаҳои сатҳи ҷумҳуравӣ мо имрӯз тамоми сатҳу кӯшиши худро ҳамаҷониба дида истодаем. охирин манзарае ки мо рӯи навор овардем, ин мусобиқаи пойгаи аспдавонӣ буд. мардум бо як рӯҳияи болида соатҳои дароз пазмони оғози ин чорабинии суннатӣ мебошанд. чобуксаварони деҳаҳои гирду атроф аз нуқтаи оғози мусобиқа то ба марра ки 1000 метрро дар бар мегирифт пойгаро анҷом доданд ки дар натиҷа чобуксаварон Парвиз Давлатов, Муҳаммад Раҷаб Ятимов ва Абдуҷалил Халилов се зинаи аввали ифтихориро соҳиб шуданд. аҷиб он буд ки дар ин мусобиқот теъдоди мухлисон аз чорабиниҳои рӯзи аввал дида 2 маротиба бештар буд. василаи рушди зоти аспҳои тоҷикиву англисӣ дар ноҳияи Нуробод имконияти бештарро фароҳам меоварад ки дар оянда ин соҳа боз ҳам равнақ намуда чобуксаворони бомаҳорат низ ба камол расанд ва дар самти афзалият ва тақвияти намудҳои варзиши миллӣ ва эҳёи анъанаҳои суннатӣ имкониятҳои аз ин ҳам бештар фароҳам гарданд.